سرجمیں ملک ءِ وڑا کراچی ءَ ہم 9 محرم الحرام ءِ درگت ءَ جلسہ ءُ جلوس کشگ بوگ ءَ اِنت۔ اے درگت ءَ کراچی ءَ پولیس ءِ نیمگ ءَ چہ جلوسانی سیکورٹی ءِ ترندیں گامگیج کنگ بوتگ اَنت۔ کراچی ءَ 9 محرم الحرام ءِ مرکزی جلوس مرچی نشتر پارک ءَ چہ برآمد بوتگ، چوشکہ وتی روایتی راہاں چہ بوان ءَ حسینیہ ایرانیہ امام بارگاہ کھارادر ءَ اختتام پذیر بیت۔ رپورٹ ءِ ردا کراچی پولیس مرچی جلوسانی سیکورٹی ءِ واستہ شہر ءِ جتا جتائیں دمگ ءَ وتی فرائض ءَ انجام دیگ ءَ اِنت۔ اے بابت ءَ پولیس حکام ءِ گوشگ اِنت، مرکزی جلوس ءِ راہ ءُ مرکزی جلوس ءِ نگرانی ءُ سیکورٹی ءِ واستہ سرجمیں وڑاں پولیس ءِ 5543 افسر ءُ جوان تعینات کنگ بوتگ اَنت، چوشکہ جلسہ ءُ جلوس ءِ راہانی سرا ہستیں دکان ءُ مارکیٹ سیل کنگ بوتگ اَنت۔ ہمے وڑا ایم اے جناح روڈ، صدر امپریس مارکیٹ، پریڈی اسٹریٹ ءُ کھارادر ءَ ہوار جتائیں دگ کنٹینرز جتگ ءُ بند کنگ بوتگ اَنت ءُ جلوس ءِ راہانی سرا موبائل سروس ہم بند کنگ بوتگ اَنت۔ اے سبب ءَ ٹریفک روانی اثرمند اَنت۔ چر ایشی ءَ کراچی ءِ شہریانی آسراتی ءِ ہاترا سفر کنگ ءِ واستہ اے دگہ راہ دیگ بوتگ اَنت، ہمدا کہ شہری بہ آسانی سفر کت کن اَنت ءُ اے درگت ءَ ٹریفک پولیس ءَ ہم دزبندی کتگ کہ شہری متبادل دگاں سفر بہ کن اَنت۔ وش نیوز، کراچی۔